تئی سرزمین سرا، بحیرہ ہرمز سرا پورا دنیا ءِ سجے پولیٹکس بوگ ءَ ایں۔ بلوچ موقف ءَ بچار واجہ، چاہے لیگلی بچارے، چاہے انٹلیکچولی بچارے، پولیٹیکلی بچارے یا جرنلزم ءَ، ہنچو خوش فہمی ءِ شکار، ہنچے کسانیں کسانیں موقف، بھئی تو اسٹیک ہولڈر ترا کس منتا، تئی موقف زورگ بوتا، ترا چیزے گوشگ بوتا، یا انچو وت سرا وا بیگانی شادی میں عبداللہ دیوانہ۔ ادا گرونڈ بھی ہمے وڑے، ما ادا نشتگ، ما گندگا کہ چکسے مزنیں پولیٹیکل موومنٹ بنگا ایں۔ ہچ پولیٹیکل موومنٹ، ہاں، وار زون ءَ من بار بار گوشتا، پولیٹیکل موومنٹ بنت نہ کن۔ تو آئی خود صرف اور صرف تو ہیومن رائٹ ایکٹیویزم کنے، گرونڈ ءَ چک تو برداشت کرت کنے، اور آئی اے عمل ءَ چہ 22 مارچ رند ءَ اے کریک ڈاؤن ءَ چہ زانگ بو کہ آئی ہیومن رائٹ ایکٹیویزم پسند نہ بی، سوشل میڈیا ایکٹیویزم پسند نہ بی، ایشی مطلب اے مؤثر اے، ایشی توکا اثر ہستے۔ بلے نا، ہمیکہ ترا سوشل میڈیا ہا، مطلب، مئے کرا سیاسی ورکر نہ، سیاسی ملازم ہاں، معذرت گوما یک تو اے۔ ہمے سوشل میڈیا ہا گندے، ہر چیز ماہر ترا رسی اور بلوچانی توکا اے، ترا اسرائیل ماہر رسی، ترا ایران رسی، ترا امریکہ رسی، ترا انڈیا رسی، ترا پاکستان رسی، بلے بلوچ حوالے تو ہچ چیز نہ گندے۔ اگر اکتے کرا ماہر رستے، تو گڑا قوم ما ادا نشتگ بدحال پرچا؟ ما بزگ پرچا؟ ما مسئلہ پرچا حل بوت کت نہ کنا؟ تو وجہ تو وکیلانی کی گپا اے، یک تو اے وجہ اے کہ سجے انفلوئنسڈ اے، چہ 20ویں ترمیمی رندا چوشیں مزنیں کس توقع مداری۔ ہاں، بی وائی سی فورمانی سرا روگا ایں یا لواحقین روگا، من اے چیزا بالکل گوشاں کہ برواں، اے فائدہ مندے کہ تئی چیز ریکارڈ بیاہاں، آ نہ لوٹی کہ چیز تئی ریکارڈ بیاہاں۔ باقی گزارش ایش اے کہ پنچ لکھ قوما وکیلانا یک جا کئے کاں؟ دانشوران اگر ہستے تو یک جا کئے کا آئی خدمتاں زوری، جرنلسٹان کئے یک جا کا؟ یک منا چل میڈیا گروپ تو بلوچ پیش بدار، اسلام آباد چہ بگر جرمنی، یو کے اس کا بلوچ سرا یوٹیوبرز کئے آں؟ یوٹیوب چینل چلائینوک کئے آں؟ بلوچ میڈیا گروپ کجا ایں؟ بلوچ لائر ونگ کجا ایں؟ بلوچ اگر ڈاکٹر بلوچ نام تو بنتگا، اے بلوچ نہ آں، تئی تحریک نہ آں۔ انٹرنیشنلی بگر ادا لوکل تئی تحریک، پولیٹیکل موومنٹ، مسنگ پرسنز، لواحقین، یقین کا این جی اوز پروجیکٹ بنتا مردمانی خاطرہ، قومانی خاطرہ اور بعضے ریسرچرانی خاطرہ صرف اور صرف این جی اوز پروجیکٹ اے۔ آ پروجیکٹ کئے آئی فنڈنگ کا، پرچا کئیتے، چون کئیتے، آ چیز بھی سرا سمجھگ لوٹی۔